آغاز سخن نام خدا میگویم. سلام بینندگان عزیز تلویزیون آسیا مرکزی. یک برنامه گنجی پریشان خدمت شماست. چون ما وقت برای بینندگان عزیز یادآور میشم که برنامه گنجی پریشان اصلا برای آن تهیه شده بود از زمان قبلی که آن اشخاصی که امروز از حدود کشورهای آسیای مرکزی، از حدود عمان، اصلا منظورم این برنامه که به زبان فارسی تاجیکی است، شخصانی که به زبان فارسی صحبت میکنن امروز بیرون از وطن هستند و در دیگر گوشه و کناره های جهان نام این فرهنگ را، این زبان را یا این ملت را بلند میبردارند ساخته شده است. ما این اشخاص را اطراف این برنامه جمع میآوریم و برای بینندگان عزیز معلومات میدیم که این خیلی استادان و این خیلی خواهران و دادران، این خیلی دانشجویان و این خیلی مثلا اشخاصی متخصصی خیلی بلند پایه امروز بیرون از تاجیکستان در هر جا در فعالیت هستند. شخصی که امروز معرفی شما خواهد شد اصلا به این برنامه خیلی پیوستگی بسیار سخت دارد، یعنی بسیار نزدیک است به برنامه گنجی پریشان، چون وظیفه اساسی این شخصم، این استاد بزرگم، جمع‌آوری اطراف یک مرکز، جمع‌آوری اون مردمی که بیرون امروز از تاجیکستان هستند، نابسته به اون تخصص، یعنی یک نفر دکتر است، یک نفر شاعر است، نفر سوم یک نویسنده است، نفر چهارم یک شاید نویسنده جوان است، یا که یک سرودخوان است، یا که یک حافظی هست. از این نیاز میمونی امروز برنامه گنجی پریشان استاد خورشیده همراه خوله. و استاد سلام علیکم. سلام علیکم. استاد در معلوماتی میونه میگویم، چون معلومات پره استاد را گفتن غیر امکان است، اون خیلی با دراز است و با اون ساعتی لازم است که من در برنامه باید استفاده کنم، چون برنامه یک حدودی معین دارد. من اشاره بان میکنم که استاد در یکی از شهرهای خیلی بزرگی که برای مردم فارس و تاجیک نقش خیلی مهمی دارد، در سمرقند بزرگوار به دنیا آمده است و دوران طفولیت هم اونجا، دوران ختم مکتب هم اونجا بوده است و تا ختم مکتب عالی و بعد از آن به شهر مسکو و اینجا ادامه تحصیل بوده است که حالا از زبان خودی استاد خواهیم شنید. و در حدودی که اصلا استاد امروز در یک، گرچه که وظیفه دیگری دولتی هستند، اما یک مرکز بزرگ تاجیکان شهر مسکو را به عهده دارند که یک کار جمعیتی است، یک کاری که خودی استاد با خواهش دل خود این کارا کرده ایستاده است و تا امروز حدود چندین سالی که حالا خواهیم فهمید که چند سال است، استاد حدود 300 گردیه ماهی تشکیل کرده است. یعنی 300 نفر مردمان بزرگ را، شاعران، نویسندگان، عالمان، دکتران، آوازخوانان و به مثال این را برای مردم شهر مسکو و از طریق تلویزیون برای مردم جهان معرفی کرده است. استاد با دیگر درود میریم به سراغ فعالیت شما. نظر کنید، رئیس مرکز فرهنگی تاجیکان شهر مسکو، خوب یک چیزی بسیار وزین است، یعنی یک فرهنگ بزرگ بر دوش آدم است. این بزه میونه که شما در دولت روسیه، در سیستم دولتیش با کارهای دیگر را انجام میکنید. بعد اون کار یک طرف میگذاریم، شروع میکنیم از این جایی که شما به مسکو کی آمدید از سمرقند؟ از سمرقند به مسکو من یکمین بار سال 1971 آمدم و اون وقت در دانشگاه مسکو به نام لمنوسف سال 72 که من به اسپرانتورا آمدم و داخل شدم، دائم در مسکو زندگی میکنم، یعنی الکی 43 سال باز در مسکو هستم. 43 سال جانب و میتوانم گویم که قریب 20 سال اول میخواستم بروم از اینجا. من دائم آماده بودم که من میبروم. اول نتوانستم رفتن چون که اسپرانتورا اندک زیادتر وقت گرفت. من اویله دار شدم، کودک دار شدم و برای من خواستم به انجام رسانم خواندنم.
و حمایه کنم کار علمی. پس بعد از که کار علمی من حمایه کردم، مدیر کافدرای университет مسکو میچینکا، پروفسور میچینکا به من پیشنهاد کرد که بیا همینجا کار کن. و از بس که این بسیار چیزی برای من چی گویم، برایم بسیار چیزی جالب بود، من راضی شدم و ماندم. من گمان کردم که خوب 1 سال 2 سال 3 سال کار میکنم، پس میبروم. در دانشگاه سمرقند منتظر بودن، چون که من اسپیرانتور целевой داشتم و منتظر بودن که من برمیگردم و در کافدرای خودم کار میکنم در سمرقند. و هر زمان زنگ می‌زدن کی میبی، کی میایی، کی برمیگردی. لیکن همین خیلی شد که از یک کار دیگر میبرد. بعضی ها بسیار برای من خواستم، من حس کردم که من در اینجا میتوانم با کار علمی زیادتر مشغول شوم. گمان کردم که از عهده یگان چیز میبرایم در اینجا و برای همون کشال شد. پس کودکان کلان شدن، پس دوره سویتی پاش خورد و حتی من گمان کردم که من تاجیکستان میبروم و به تاجیکستان کار میکنم. همین خیلی نیت هایم بود. ولی از بس که 89 90 سالها همین دوره سویتی پاش خورد، حکومت سویتی 91 سال تماما از دنیا گذشت. من گمان کردم که اینجا بودگیم به هر حال ممکن حتی برای مردم ما، برای خویش تباران من یگان چیزی منفیت داغ باشد. برای همون نرفتم، همین کدی ماندم. هم 43 سال شد. درست بیاد نظر کنیم که تشکیل کردن یک مرکزی فرهنگ، یعنی این تا زمانی که اتحاد شوروی بود شاید این فکرها نبودن، چون یک کشور بود. بله یک کشور بود. بعدن شروع، من منظور نظر میکنم امروز یک سازمان یک چیز تشکیل کنی خیلی مشکلات های به بار می آورد. آغازی تشکیل شدن این مرکز از چه گذشته بود که امروز خیلی مثلا شورای بلند دولت خیلی آدم معرفی میشن که مثلا من از یک طرف من همین برنامه که گنج پریشان دارم، این حتما دائمی وقت در قبط اون یک گوشه اون کابینت کاریتون کار کند، برای که این برای همون ساخته شده است. تشکر زیاد از این باور کنید. شاید اون چیزو ما تماشا کردیم وقتی که اینجا ما آمدیم، اون چاره‌بینی‌های شما را دیدیم که در سر فکری پیدا شد که این چاره‌بینی‌ها رو باید نه فقط مردم مسکو، باید مردم دیگر ببینن که اینجا چاره‌بینی گذاشته. میبینن. بله. من منظور همین است. خب آغاز از چی شد استاد؟ چی بود؟ چی مشکل بود؟ دوره سویتی در اینجا اسپیرانتا زیاد بودن، دکترانتا بودن، حتی استودنتا بودن و یک زمینه گفتگی چیز بود البته، لیکن این خیلی تشکیلات نبود، یک تشکیلات رسمی نبود. 94 سال در مسکو تاجیک‌ها زیاد پیدا شدن. 94 95 96 سال از بس که در تاجیکستان جنگ گرجدانی بود، مهاجران بسیار زیاد شدن. یکمش بسیار شدن، دویمش من دیدم که مردم ما از تاجیکستان اینجا آمده خودش تماما گم کردگی حساب کردن، گفتن ممکن. حتی بعضا من میدیدم که تاجیکو از یکدیگرش ترس دارد. یک تاجیک دیگر دیده دورتر میشد، چون که باوری نداشت. من گمان میکنم که جنگ گرجدانی این فاجعه بسیار بزرگ است برای تاجیکان. و دیدم که مردم خودش دخترها معلم‌ها می آمدن و بازار با کار میکردن برای یک برده نان. من حتی میدیدم که تاجیک‌ها حقوقش نمیداند که چه اینجا رفتار کند. برای همون یک چند زیایان تاجیک ما جمع شدیم و گفتیم که بیایتون یک جمعیت تشکیل کنیم که یک جای باشد که تاجیک‌ها بیاین، فهمن، از ما اینفرماسیون گیرن، از ما معلومات گیرن که چه اینجا رفتار کردن در کار، چه کار کردن در کار. و من گمان کردم که حتی اگر به قوت شویم، اگر ما میتوانیم
ҳам миллати худомо вай кунем, ҳимоя кунем. ҳамин мақсад кардем. Мо 96 сол, тобистони 96 сол, ман аллакай чанд сол гузаштааст, як маркази фарҳанги тоҷикон вай кардем, ташкил кардем. Якчанд нафар программаи худаша пешниҳод кард. нақшаҳое ки ман вай кардам, пешниҳод кардам, ба мардум маъқул шуд ва мана ҳамчун раис таъин кардан. аз 96 сол, албатта он қадар осон набуд, лекин ман намегӯям ки бисёр душвор буд ташкил карданаш. Ташкил карданаш ҳозир мумкин тар вазнинтар, он вақт андак осонтар буд. гап ташкил кардан ба не, ташкил карданаш он қадар душвор не, лекин кор карданаш ин чиза, ҳамин амалӣ шуданаш дар ҳақиқат ин кори бисёр вай зиёда қуввати зиёда вай мекунад, талаб мекунад. ман аз 96 сол ягон оромӣ надорам. рӯзи дамгирӣ надорам. агар ҳатто отпуска бироям, ман 10 рӯз мумкин дам гирам, 1 ҳафта дам гирам, аз вай зиёд намешавад. чунки азбаски ба души худ як масъулиятро ки гирифтӣ, бояд кор кунӣ. мана ягон кас маҷбур накардааст ки ту ина мекунӣ, накунӣ намешавад. ман худамро маҷбур мекунам. ман мефаҳмам ки азбаски мо ин корро сар кардем, азбаски мо гуфтем ки ҳамин корро мо мекунем, кардани мо зарур аст. лекин як чиз аст, мо аввал гумон кардем ки ҳаматарафа тоҷикоя вай карда метавонем, ҳам ҷамъ карда метавонем, ҳам бо якдигар ошно карда метавонем ва ҳам ҳимоя карда метавонем ва ҳам мактаб кӯдаконам мактаб хононда метавонем ва ҳоказо ва ҳоказо. нақшаи бисёр наполеоновский план гуфтан мумкин мукаммал дошта будам. лекин барои ин чиз ман фаҳмидам ки маблағ дар кор. мо маблағ надорем. мо ҳеҷ финансирование аз ҳеҷ куҷо мо надорем. барои ҳамон ҳар коре ки мо мекунем, ин ҳамаш аз дасти худо чизе ки биёд ҳамин мекунем. мо барои ҳамон зиёдтар ба тарафи фарҳанг рафт. инам бад не. ман фаҳмидам ки мо маркази фарҳанги тоҷикон ҳастем. ман гумон мекунам ки ин чизи бад нест. мо фаҳмидем ки ман ҳам хеле мақсад доштам ки он вақт дар Москва тоҷикҳо ки зиёд шудан, москвагиҳо ин хеле мегуфтанд: вот понаехали. Да, что таджики, вот дворники они, там уборщики они, ну ҳам хеле куфта гап мезаданд. ман бисёр мехостам ки мардуми Москва фаҳмад ки тоҷикҳо яке аз қадимтарин халқи дунё ҳаст, яке аз қадимтарин бофарҳанг, миллати бофарҳанг аст. миллате аст ки як эҷодкори як тамаддун аст ва дар доираи ин тамаддун бисёр халқҳои дигар худаша ёфтагию фарҳангаша пеш бурдагӣ бо воситаи ҳамин шиносоӣ бо тамаддуни мо. ман бисёр ҳамин мехостам ки мардум донад ки мо шоирони бисёр бузург дорем, пизишкони бисёр бузург дорем, олимони бузург дорем, фалсафаони бузург дорем ва ҳоказо ва ҳоказо. ва ҳамаи корҳои мо, ҳама чизе ки мо мекунем бо ҳамин равиш мумкин гуфтан амал мекунем мо. ва бо як дигар мақсад мо доштем ва ин мақсадамон ба реализатсия мешавад. ин мо мехостем ки дар доираи маркази фарҳанги тоҷикон, дар ҳама маракава, дар ҳама чорабиниҳо ки мо мегузорнем, мардуми ҳама миллат, гуногун миллат ҷамъ шавад ва бо якдигар муносибат кунад, бо якдигар шиносоӣ кунад ва аз ин шиносоӣ барои худаш ин хеле хулоса барорад ки мо ҳама як падару модара
одаму ҳавоя фарзандонаш ҳастем ва бояд мо ҳама муттаҳид бошем. Ин чизе мехостам. шуморо камтар риоя мекунам, мебурам. منظور چی است؟ به نظر میاد که امروز برای برگزاری یک توی که اونجا 50 نفر یا 100 نفر یعنی یک خاندان یک مبلغی طلب میکنه که تا 200,000 و 250,000 و 300,000 تا درجه‌ای که من در تویا میروم. شما تهیه میکنید یک برنامه‌ای برای تا 10,000 و 15,000 در جایی که مثلا تشکیل میشن. این مسئله یعنی برگزاری نوروز، یعنی برگزاری جشنواره حکومتی تاجیکستان که اینجا هست. به اینجا که اینقدر آوازخوان‌های زیاد ضرورت است، اینقدر کسان راویای زیاد ضرورت است، اینقدر منظورن این مردم بیگانه که اینجا بیان باید از اصل فرهنگ خبر شوند. برای که اصل فرهنگ خبر شوند مگم مردی اصیل برآمد کند که داند. چه خیلی به دست میاد این کار شما. من خودم تا حال حیران هستم از این چیز. یک روز یکی از نوروزهای مسکو در تالار پوشکینسکی گذاشته بود و یکی از تورنوازان آذربایجان که من هر سال دعوت میکنم برای اشتراکش باز دعوت کردم و اومد و من گفتم که дорогой Горхмаз, я очень благодарна, что вы пришли, но вы знаете же, что я заплатить не могу. Медведь Мичиговский, Хуршида Ханум, если бы меня кто-нибудь другой позвал бесплатно, я бы ни за что не пошел. Но так как вы меня пригласили, я даже если бы вы меня даже ничего не сказали, а просто сказали, приди и играй, я бы пришел. برای من نمیدونم نکن صمیمی گفت من گمان میکنم که صمیمی ما البته برای نوروز ما کوشش‌های زیاد میکنیم. نوروز این بسیار یک از جشن‌های بزرگترین مسکو است و در حقیقت از 10 تا 15,000 نفر میاد. اگر باز این در تالار نمیبود و در روی باغ میبود، اگر مثلا 200,000 کس میومد، 300,000 کس، 500,000 میومد مردم. برای دعوتنامه ها نمیرسد. دایم دعوتنامه ها از دستم کنده میگیرن مردم. لیکن از بس که هر یک تالار حدود دارد، البته برای ما بهترین و کلانترین تالاری مثلا لوژنیکی میتیان بسیار تالاری کلان است، لیکن همون هم نمیرسد. لیکن برای این خیلی جشن ها حکومت مسکو دستگیری میکند. برای این خیلی جشن ها مبلغ جدا میکند، لیکن نه برای ارتیسای، نه برای ارتیسا قریب نمیتید گفتن ممکن، چون که تالار کلان اینجا بسیار چیزها هست. اینجا میلیسیا، پلیسیا وای کردنش در کار، اشتراک کردنش در کار، پزشکان اشتراک کردنش در کار، اخران تالار پلش دادن در کار، آدمایی که همیشه کار میکنند اونجا همیشه گرفتنش در کار مبلغ وایش خرجاتش بسیار است. برای همون پس دعوتنامه های چاپ کردن در کار، تالارهای نوروز آرور دادن در کار، شروع کردن در کار، اینا همیشه البته طلب میکند، مبلغ طلب میکند. برای هم برای ارتیسا خیلی خیلی کم میرسد، نمیرسد گفتم ممکن. لیکن این یکی از بهترین صحنه های مسکو است. این یکمش برای ارتیسا، برای اونهایی که برآمد میکنن این یک غرور است. این یکمش. دوم اینکه آدم زیاد میبیاد و هر کسی که برآمد میکند میفهمد که اینم برای وی یک ابرو است. پس باز یک چیز دیگر هست که در حقیقت من کوشش میکنم که در مثلا در نوروز همه زیادتر همه خلقایی که برایشان نوروز جشن ملی است اشتراک کنند و غیر از اینها باز دیگر ملت هایم، دیگر دیاسپورا هایم اشتراک کنند. و این یکی از نقشه های من بود از سر. من گفتم که وای های دعوت میکنیم بگذار وای هایم بیاین و برای نوروز هر یک برآمدشان برای نوروز این یک
ҳадия мешавад ва украино мебиёд, беларусҳо мебиёд, гурҷиҳо мебиёд, арманиҳо мебиёд, кореяҳо омадагӣ, италиянҳо, испансҳо, бисёр, ҳатто аз Хитой вайҳои намояндаҳои Хитоям омада буд як бор. Мо бисёр хостем ки ҳама фаҳмад ки Наврӯз ин яке аз беҳтарин ҷашнҳои меҳрубонтарин ҷашн аст. Чунки мақсади Наврӯз ҳатто мо тоҷикон ина хеле хуб медонанд ва мо ина барои ҳама паҳн мекунем ин хабара ки ин Наврӯз ин ҷашне ҳаст ки ҳама бо якдигар дӯст бошад. Аз сараш, аз дилаш ҳама кинаю бадия дур кунад. ин барои шароите ки имрӯз ҳаст ин чизи бисёр муҳим аст. Бисёр. Ҳатто як зани рус, як рӯз ман як зани рус ба Москвагӣ ки ман дар метро барояш даъватнома дода будам, ҳамту аз ман пурсид ин чӣ? Ман гуфтам Наврӯз мешавад ва агар хоҳед агар ман барои шумо даъватнома метиҳам. Ва гирифт. Омад ва ман гумон мекунам ки тамошо карда бисёр дилаш пур шуд. Ман намедонам бисёр хурсанд шуд. Чунки ман доим давғеш дорам дар Наврӯз. Мана як истоянда гуфт ки я вам очень хочу сказать, пожалуйста, послушайте меня, не уходите. Я хочу вам сказать спасибо вам огромное. Сегодня я наконец-то за последние 20 лет впервые побывала в своей стране. Зани рус, зани Москвагӣ мегӯяд ки ман шаҳраванди Москвагӣ мегӯяд ки я побывала в своей стране. Ин аз чӣ хулоса баровардан мумкин аз ин? Фақат он хулоса ки дар Наврӯз, дар доираи Наврӯз ҳама бо якдигар дар ҳақиқат атмосфераи дӯстӣ аст. Ҳамин қадар атмосфераи комфортная, атмосфераи хуб аст ки ҳатто онҳое ки Наврӯза ягон надида буданд, нашунида буданд, барои вайҳо ин бисёр чизи хуб менамояд. Вале ин фақат барои ин ҷашни бисёр калон ва ҳозир мо метавонем гӯем ки ин ҷашни на фақат Москвагӣ, ҳатто ҳозир мо метавонем на фақат умуми шаҳре, мо метавонем гӯем ки ин ҷашн ҳозир дар Москав аллакай ҷашни байналмилалӣ шудагӣ. Чунки якчанд сафоратҳо вай мекунанд, иштирок мекунанд. Аз ҷумла имсол сафорати Эрон, аз Эрон ҳатто як гурӯҳ артистҳо омада буд ва баромад кард ва бисёр маъқул шуд. Дар саҳнаи Толори Лужникӣ баромад кардан ва ман гумон мекунам ки барои бисёр касо ин як чизи навин буд, як чизи бисёр ҷолиб буд. Ва лекин ин фақат барои ҷашнҳои манам хел калон ваи ҳукумати Москав дастгирӣ мекунад. Дигар чорабиниҳои мо ҳамеш аз ҳисоби худо мо мегузаронем. чорабинӣ ки устод мазурон чи аст? мана бисёри вақтҳо назар мекунам, мана хемо иштирок мекунем дар онҷо, даъват мекунед шумо, меҳрубонии шумо, ташаккуроти шумо дар масоили мана шоирону нависандагану то докторҳо ҳастанд ва ман мебинам ки дар ин чорабиниҳо на фақат мардуми тоҷик, балки дар як чорабинӣ ки мақсад ман дидам қариб 8-9 нафар профессоруд академикҳои рус ширкат кардан ва дар ҳаққи мардуми тоҷик вақте ки сафар кардастанд чиқадр суханҳои хуб гуфтанд. яъне биёр назар кунем то ҳудуди мақсад ҳисоб кунем 21 сол гузашта ба ин чорабинӣ. метавонед гуфтан ки шумо ба як чиз муваффақ шудаед, ягон як мақсаде ки калон давом дорад. аз он корҳое ки мо кардем ман гумон мекунам ки нуқсонҳо зиёд ҳастанд. Албатта агар нуқсон кобӣ кунем агар бисёр меёбем. Масалан мо аввал 97 сол мо мактаб ташкил карда будем барои кӯдакони мо. хуб чӣ шуд ин масъала? 1 сол кор кард мактаб, 1 сол кор кард ва барои мактаби мо ҳатто ҳукумати Москав бино дод, як чорхабата як бино бо як ҳавлии калон дод. Вале талаб ин хел буд, гарантийное письмо. Гуфтанд ки як мактуби гарантия дода даркор ки шумо бояд ҳамир мекунед он.
хуб ман як доцент як университет ҳастам. албатта ман маош мегирам, лекин маоши ман барои зиндагии худам мерасад халос. барои таъмири вай бино аз 250 чӣ хеле ки прораба гуфта буданд, барои ман мутахассиса гуфта буданд, аз 250,000 то 3.5 миллион доллар зарур буд. ман нафаҳмидам ки аз куҷо ман вай пайдо мекунам. албатта ман муроҷиат кардам, ба дусе кас муроҷиат кардам, ҳозир ҳатто номашона гирифтани намехоҳам, ҳатто ба сафорат омада будам ва ба сафири он вақта ки Мирзоев буданд муроҷиат кардам ва ҳеҷ кас кӯмак кардана ҳеҷ кас ваъда надод. ахалан хай ман мефаҳмам ки сафорат 97 сол ҷанги гражданӣ акнун ҳол то охира нарасидааст. ҳатто ҳоли республика бисёр, давлат бисёр заиф буд. албатта сафорат ягон вай карда наметавонист, ёри расонда наметавонист, лекин дигарҳоям он қадар вай надоштанд, майл надоштанд ва ин бино рафт. ман ҳозир бисёр аз ин чиз вай мекунам, бисёр афсӯс мехӯрам, чунки агар ҳамон бино агар дар дасти мо мебуд, агар ҳозир назди метрои Автозаводска як қадамра аз метро, ман гуфон мекунам ки барои тоҷиқо ин бисёр як бурди калон мебуд, бисёр, чунки мо як маркази бузург мекардем аз вай, лекин нашуд. барои ҳамон 98 сол ки дефолт шуд, мактаби мо ба давоми як сол қариб 50 нафар кӯдакон меомад. мо забон дарсҳо аз чӣ буд? аз забони тоҷикӣ, хати анъанавӣ, хати яъне форсӣ, бале, форси арабӣ, пас адабиёт, таърих, ҳатто наққошӣ. Азам Атахонов омада дарс медод. пас прикладное искусство. дар ин ҷо як зани рус бошадам, лекин аз Тоҷикистон ва бисёр ба фарҳангу санъати тоҷикон муҳаббати зиёд дорад. бале, ташаккур. муҳаббати зиёд дорад ва дарс медод ӯ аз ин чизҳо. ва давоми як сол ман бисёр аз ин чиз чӣ гӯям, мо мактаба кушодем, барои мо Юго-Восточный округ префектураш ба телевизионҳо ба гирифтан, ба навор гирифтан, ба мо халит додан ва ҳоказо. ва ман гумон кардам ки акнун ин кор бисёр сол давом мекунад. лекин азбаски на ҷой доштем, на маблағ доштем, мо наметавонистем ин кора то охира расонем. барои чи? 98 сол дефолт шуд ва сентябр ки омад, наздик шуд, ман ҳамаи падару модарона ҳамаи вай кардам, занг задам аз сар то охира 50 нафара. ҳар кадомашон гуфтанд ки мо маълимаҷон омада наметавонем, мо кор карда намо дар кор, мо нон ёфта намо дар кор, метро пули зиёд дар кор, онҷа омада нишастан дар кор то бачаҳо хонааш тамом мешуд як рӯз. омада наметавонем, мебахшед. ҳамин кади бачаҳо 3 нафар гуфтанд ки омада метавонем. барои 3 нафар ман инқадар одама наметавонам аз безобита кардан. ин хел нақшаҳо зиёд буд. ин яке аз нақшаҳо ки ҷомаи амал напӯшид. лекин ин қадар мо шод будем вақте ки сол тамом шуд ва мо дидем, мо як чорабинии хурдака гузарондем бо кӯдакон, бо мактабхонон ва мо дидем дар тӯли як сол чӣ инҳо ёд гирифтанд ва бисёр мо хурсанд будем.
شعر میخوندن بچه ها به زبان تاجیکی، با خط عربی خط نوشتن یاد گرفتن، خط فارسی. از تاریخ قدیم اندک آگاه شدن و هاکذا. ما یک ویستف نمایشگاه کردیم و هر چیزی که آنها نقاشی کردن و ساختن با دست خودشون همیشه نشان دادیم. خیلی خوب، خیلی خرسند بودیم. و من البته یگان خیلی گمان نمی کردم که این چیز تماما میشد پاش میخورد، لیکن نمی خیلی شد. نکنون لیکن دیگر وای ها، دیگر چاره‌بینی ها، مثلا شب ایجادی بسیار کسان، حتی نه فقط تاجیکان، لیکن تاجیکان اساسا تاجیکان، لیکن مثلا حتی بود که در یوبیلی اکادمیک لیخاچوف من یک تشکیل کرده بودم در مسکوفسکی دوم ناціональності، یک چهاره‌بینی تشکیل کرده بودم و پروفسورای روس آمدن از اکادمی علمای اکادمی از دیگر جاها آمدن و بسیار خوش رو گذراندیم. من گمان میکنم که این خیلی چیزها منم خیلی وابستگی فرهنگ‌های ملت‌ها با یکدیگر این بسیار چیزی خوب است. دوستان میریم چیز سرودگر هستن، اشاره کردیم به اون فرهنگ من و شما، فرهنگ فارسی و فرهنگ تاجیکی که امروز مثلا دست میگن. مولانای بزرگوار میگوید، من هر وقت اینا تکرار میگم که ما برای وصل کردن آمدیم، نه برای فصل کردن آمدیم. من این فرهنگ دائمی وقت یک فرهنگی وصل کننده بود، یک حسن تفاهم، فرهنگ چیزی که مهربانی گفتیم. یعنی تاجیک یا که اصلا مردم فارس در یگان دور و زمانی کجای را ضبط نکردند و کسی سری که شمشیر نبرداشتند، اون با فرهنگ گرفتند. نظر کنید امروز شما خود چاره‌بین انجام میگذارید. چاره‌بین اصلا اشاره کردید که به یگان مبلغ این طرف اون طرف و به مناسبت و به یک صحبت و با آبروی اعتبار شما و مثلا از اینها. آیا امروز پیوستگی شما به بخشی فرهنگی سفارت یا که به وزارت فرهنگی تاجیکستان یکون اشاره تلفن میکنم که رحمت مال من؟ خیلی من برای رحمت کار نمیکنم که من گمان میکنم که اگر میدونید میچیم یکی از چهاره‌بینی ها، نخستین چهاره‌بینی ها در کینوتئاتر میر بود و تاجیکان خیلی یا نخستین بار جمع شدن در مسکو. نخستین بار یک 500 نفر آمد. ما نمایشگاه کردیم، کنسرت دادیم و یک چند تاجیک بچه ها نزد من آمدن و قریب گریه کردن، چشمشون با آب دوید. گفتن که اپا جان تشکر زیاد. همین چند سال باز ما همینجا یگان بار نشونیده بودیم، نه موسیقی تاجیک نه سخن تاجیک. امروز شنیدیم. من همین کفایه است به خدا. همین کفایه است. من گمان میکنم که خیلی چرا بعضا از سفارت بعضا گپای خوب میشنوم، با وزارت اونقدر علاقه زیاد ندارم، نمیدونم برای چی. اگر علاجش شود، اگر البته با وزارت فرهنگم البته ما مناسبت میکنیم، ما همکاری میکنیم. منظور من برای چی بود اشاره کردن، یعنی به بخش فرهنگی سفارت جمهوری تاجیکستان اینجا و وزارت فرهنگ یا که بالی زم میکنم کمیته جوانان ورزش و سیاحت نزدیک حکومت جمهوری تاجیکستان، کمیته زنان حکومت جمهوری تاجیکستان. برای که منظورم نظر کنید استاد، امروز در دوران لازمی، در دوران پرجوش کار تا 1.5 میلیون نفر مردم اینجا هستند. بله. درست است؟ از مطابق رسانه‌های خبری روسی 1.5 میلیون. در میان این 1.5 میلیون نفر شروع از سن سال 18 سالگی تا 56 و 60 ساله مردم هستند. بله. چی زن و چی مرد. بله. بیشتری وقت من از یک قسمتی مردم، من برای بینندگان یک چی اشاره میکنم.
از قسمت دوستان و برادرانی که امروز در این یا اون نهاد در جمهوری تاجیکستان فعالیت کار میکنن اشاره بان میکنن که مهاجران کاری در این یا اونجا دزدی کردند یا که این یا اونجا کسی را زدند یا که کشتند. پس چون مرکزی فرهنگی تاجیکان هستند، پس جمعیت های تاجیکی هستند، پس اگر در همجایگی از وطن چه که مثلا امروز جمهوری ارمنستان میکند، جمهوری آذربایجان میکند، خب جمهوری تا حتی کشوری آلمان میکند، کشوری ترکیه میکند، یعنی در هر جایی که مرکزهای فرهنگی این کشورها هستند، در هر مرکزهایی که جمعیت‌های ملی این کشورها هستند، وزارتخانه‌ها و کارخانه‌های اون کشور، یعنی مثلا باید جمهوری تاجیکستان به این مراکز پیوستگی بسیار سخت داشته باشد. یعنی همون تربیت فرهنگی رو ما میتونیم در بیرون از کشور تشکیل کرد، فقط از طریق کی؟ از طریق اون مراکزی که امروز اینجا هست. منظور از طریق مرکزی فرهنگی تاجیکانی که شهر مسکو است. یعنی اساس جا اگر در مرکز اگر اینجا این تشکیل شود، خود به خود به منطقه دیگری روسیه این سر میزند. بله. نه برای همین استاد من اشاره میکنم به اون که امروز مراجعت میکنم از طریق تلویزیون، هم به کمیته زنان، هم کمیته جوانان، هم به مثلا وزارت فرهنگ که حتما باید این چیزی را از نظر تحلیل خودشون قرار بدهند. من باریک امید دارم که از نظر اون چیزی که ما امروز اینجا عمل میکنیم، صحبت میکنیم برای مردم، یعنی تحلیل میشود، خیلی باعث منفعت است و از این بعد دیگر اشاره به اون نمیشود که تاجیکان فقط رهرو بستن و فقط چیزی دیوار زدن است و اون چیره شکستن و چیزی را دزدیده هستند. و من از مثلا ماکسیم شفچنکو یک نماینده پرزیدنت روسیه در شورای فدراسیون اشاره میکرد که مثلا مردم مسکوی من هیچ وقت مردم تاجیک را نشناختن و نمیدونن که این ملت چقدر بزرگیایی دارد، چون که ماکسیم شفچنکو از این چیز خبر دارد. استاد من اشاره میکنم به این چیز یا واکنش مردم تاجیک روس یا که ملت‌های دیگر به این مرکز چی است وقتی صحبت میکنیم؟ به گمان من در طول همین قریب 20 سال ابروی تاجیکان در مسکو اندک بلندتر شد. من گمان میکنم که حسی مایم هست در این چیز. با خود مرکز ما نباشد، نه بنا داریم، نه جای داریم، نه مثلا کارکنای رسمی داریم، لیکن مناسبت همه دیاسپورا با مرکز فرهنگی ما بسیار خوب است، بسیار. اگر شما آمده بودید با یکی یا دو چهاربینی ما و دیده بودید که رئیس های دیاسپورا های دیگر ملت ها با دعوت من دائم میبیان، حتما میبیان. اگر من دعوت کنم اگر میبیان. و برای چی میبیان؟ چون که میدونن که آدمای خوب میشود، میدونن که مضمون چهاربینی بسیار خوب میشود، میدونن که ملت تاجیک ملت با فرهنگ است و تاجیکان چیزی بایگری که دارن که نشان داده میتونن به دیگران. برای همون من گمان میکنم که حدود فرهنگی مسکو ما یک ابرو داریم. این چیزی انیق است. این دیگر گپ که جای نداریم و بسیار میخواستم اگر وزارت فرهنگ تاجیکستان یا حکومت تاجیکستان یک همین پرابلم حل میکرد، پرابلم جای برای ما بسیار چیز مهم است. ما جای نداریم. منظور من برای بینندگان یک چیز اشاره میکنم که ما امروز در صحبتی بودیم که این صحبت پیوندگر تمام مردم تاجیکستان اینجا است. تمام مردم تاجیکستان در هر گوشه کن، نوبسته از سن و سال، نوبسته از تخصص، نوبسته از منطقه یا که تا حتی نوبسته از ملت‌هایی که در تاجیکستان زندگی کرده‌اند. مردمایی که روس زبان یا که ارمنی زبان و آذری زبان در تاجیکستان زندگی میکردن امروز در این چهاربینی شرکت میکنند. مهربانی استاد از اون است که ما دوباره که در صحبت هستیم، دوباره در خاندان استاد هستیم و صحبت امروز هم در خاندان خود استاد گذشته سال اینجا.
این یکی از یعنی مهر و محبت نسبت به این فرهنگ است. یعنی استاد میتونستن که در یک کابینتی خالی ما رو قبول میکردن و به طور یک رسمیت صحبت میکردیم میرفتیم، اما چون محبت است و مهر است و چون دوستداری ملت است و چون دوستداری همون فرزندی تاجیکستانی است و چون دوستداری برادری تاجیکستانی است، سوگستین خانه بیایید اونجا در یک رویه عائلوی صحبت میکنیم. یعنی اگه فکر نکنیم که ما در یک جای یک کابینت بیگانه هستیم یا که در اتاق بیگانه هستیم. از اینجا اشاره میکنم که من نما وقت این دو میسرا میگم که گرچه که ما امروز یک ملت پهن و پریشان در گوشه های دنیا داریم، ما با هر نوع یک نقشهایی که در دل استاد هستند از درگاه خدا دعا میکنیم که جامعه عمل پوشن. این بود برنامه بود که برنامه پیاد کننده یعنی با مرکزی فرهنگی تاجیکان روسیه، برنامه‌ای که با یک مرکزی از این به بعد من اطمینان که پیوستگی و دوستی خواهیم کرد که از تمام تاجیکان منطقه روسیه خبردار خواهیم شد. روسیه شنیم خود مسکو که 14-15 میلیون اهالی دارد، در میانشون خیلی زیاد بچه ما هستند و پیشنهاداتی که استاد در مسائل مکتب کردن، البته همه چیز آموزش از همون مکتب میگیرد، نگه داشتن عرف و عادت، نگه داشتن همون زبان و فرهنگ شور از اونجا میشود. انشالله که این نقشهایی که در دل استاد هستن جامعه عمل میپوشند. میرم با اون سراغ اینکه گربزای رست و دورم دور فهمیدن خطاست، آب اگر صد بار گردد باز با هم آشناست. هر چندی پهن پریشان باشیم اما یک رشته مهر و محبت، رشته دوستداری، رشته فرهنگ، رشته مهربانی هایی که اصلا ملتی ما دارد ما رو دائم به هم دیگر میپیوندند، ما رو از هم دیگر هیچ وقت جدا نمیسازند. این بود برنامه گنجی پریشان. خداوند یار و مددگار شما باد.